Chers élèves, assalamu alaikum wa rahmatullahi ta'ala. Dans cette vidéo جديد, احنا دايما مع la demande d'autorisation مع la lettre administrative. Inch'Allah, aujourd'hui, on va voir le deuxième exemple de production écrite, écrire une demande d'autorisation. يعني مع نص الموضوع الثاني, le deuxième sujet. Donc, خاصنا نحفظوا مزيان la forme de la lettre administrative. هذوك les parties خاصنا نحفظوا مزيان و surtout la formule finale. Il faut l'apprendre par cœur. On commence d'abord par un petit rappel, تذكير en haut, le lieu et la date, المكونات, coordonnées de l'expéditeur, معلومات على المرسل, coordonnées du récepteur, معلومات على المرسل إليه, objet, الموضوع, formule d'appel, monsieur le directeur, le corps de la lettre, جسد الرسالة, في الأخير la formule finale, pigé, signature. La lecture et la relecture du sujet est très importante. قراءة الموضوع مهمة جدا. غنجبد منه بعض العناصر كيساعدني باش نجبد بعض العناصر وبعض العناصر خاصني نكون عارفها. كنجبد المرسل ليكسبيديتور، غادي نجبد لو ريسيبتور، نقدر نجبد لوتوريزاسيون. شنو هي لوتوريزاسيون؟ نقدر نجبد الهدف، نقدر نجبد المكان، نقدر نجبد الزمان. وبعض المرات كيعطيك السوجي مختصر، انت خاصك تكون عارف لا فورم لا ستركتور دو لا لتر ادمنستراتيف. Un professeur de SVT compte mener ses élèves de la 3e année au port de Tantane. Il envoie à cette occasion une lettre d'autorisation au directeur du port. Un professeur de SVT, أستاذ علوم الحياة ولا واحد الأستاذ, compte mener ses élèves de la 3e année au port. يود أن يصطحب تلاميذ ثالثة إعدادي إلى الميناء، ميناء طنطان. بهذه المناسبة سيرسل رسالة طلب إذن للولوج إلى الميناء. يعني في إطار الدراسة كيتكلموا على كائنات توالي عند الكائنات أو دور الكائنات الحية أو كذا وكذا. Donc, à partir de ce sujet, on va relever les éléments suivants. 1. Émetteur, expéditeur, c'est qui? Professeur des SVT. Professeur des SVT. Le récepteur, c'est qui? Le directeur du port. L'autorisation, c'est quoi? Accéder au port. الولوج إلى الميناء. Le temps, c'est quand انت تختار ديمونش، لاندي، سامدي. هنا الاهداف، انا عطيتك 4 الاهداف، انت ما تكدرش غتختار هدف او هدفين. علاش هاد الناس بغاو يمشيو للميناء؟ علاش هاد الاستاذ il va accompagner ses élèves pour aller au port. شنو هو الهدف؟ يعني كاينه منفعه، غيستافدوا شي حاجه. اولا sensibiliser les jeunes au rôle important du secteur de la pêche. توعية الشباب التلاميذ بالدور المهم الذي يلعبه قطاع الصيد البحري. تشغيل الرجال، تشغيل النساء، توفير السمك كذا وكذا. Oui. Découvrir la richesse poissonnière de la Méditerranée. اكتشاف الثروة السمكية للبحر الأبيض المتوسط. Découvrir les techniques de pêche et de conservation des poissons. اكتشاف تقنيات الصيد والحفاظ على السمك. كنستعملوا الفريغو، كنستعملوا لا غلاس، تقنيات كنحافظوا على السمك في حالة جيدة للاستهلاك. Savoir comment transformer les poissons en farine pour nourrir les volailles. تعرفوا بحالاش كنحولوا الاسماك السردين الى دقيق لتغذيه الاطعام الدواجن. هذاك كيتسمى كنحولوا السردين كنحولوه للكوانو. شنو هي الطريقه؟ يعني هاد الناس غيمشيو باش يستافدوا، كيعرفوا عده ادوار ديال هاد الصيد البحري. دابا غنشوفوا لا فورم بحال هاد السيد غيكتب هاد لا لاتر ا غوش غيدير، الفوق غيدير لا فورمول دابيل، لو كور، فورمول فينال، بيجي، سيناتور. واش غيقول ليه فو ولا غيقول ليه تو؟ غيقول ليه فو بوليتيس. هنا غادي نعطيك فقط انا اكزامبل، انت راه تكتب اللي بغيتي. تقدر تبدا بالهدف، تقدر تبدا بالاطار، تقدر تبدا في اليوم، تقدر عطا الله ما تقول. طنطان لو 20 سبتمبر 2021. طنطان في 20 سبتمبر 2021. ابراهيم أدناني، بروفيسور دي اس في تي. ابراهيم أدناني @gmail.com. تليفون 06 ايميل. نقدر نزيد حاجه اخرى. وي ابراهيم كنبدا بالسميه عاد الكنيه. ابراهيم أدناني. شكون هو ابراهيم؟ بروفيسور دي اس في تي. زاد ليا الايميل ديالو، يقدر يزيد التليفون ديالو. بيان. المرسل اليه شكون هو؟ مسيو لو ديريكتور دو بور دو طنطان. الى السيد مدير ميناء طنطان. شنو هو الموضوع؟ اوبجي دوموند دوتوريزاسيون داكسيد او بور. طلب الاذن للولوج الى الميناء. مسيو لو ديريكتور، سيدي المدير. الا كانت مديره مدام لا ديريكتريس فاصله. دابا غيمشي لو كور دا لاتر. نقدر نبدا بالهدف. هدفا في توعية تلاميذي بأهمية كذا وكذا واكتشاف كذا، أو بمناسبة اليوم العالمي لكذا وكذا. بيان. في إطار أنشطة النادي البيئي لإعداديتنا يسرني كذا. وي. وعاد كندير لا دوموند دوتوريزاسيون. اقرا.
À l'occasion de la journée mondiale de la mer, je vous sollicite l'autorisation d'accéder au port que vous dirigez en compagnie de mes élèves. بمناسبة اليوم العالمي للبحر, je vous sollicite, أطلب منكم إذنكم, الإذن, ou bien, je sollicite votre autorisation pour accéder, ou bien, je demande votre autorisation, je vous demande l'autorisation de, يقول je vous, ما يقولش لي je te, لأنه هذا مدير, سيحترمه, إلى الميناء الذي تسيرونه, vous êtes à la tête, أنت على رأس هذا الميناء, رفقة تلاميذي, en compagnie de mes élèves. دابا غنشوف اليوم, الهدف, bien. Cet événement aura lieu le samedi prochain. هذا الحدث سينظم السبت القادم. Mes élèves auront l'occasion de découvrir. الهدف ستكون لديهم فرصة اكتشاف. غادي تكون عندهم هذا الهدف. bien نقولوا cet événement vise à يهدف إلى vise à découvrir l'importance de ce secteur. Donc, أهمية هذا القطاع est de connaître les techniques de pêche et les moyens servant à garder les poissons dans un bon état. والوسائل وسائل الصيد تقنية الصيد والوسائل التي تستخدم لكي يبقى السمك في حالة جيدة. ما قبل الأخير ستجدون رفقته سيدي المدير لائحة التلاميذ المشاركين في هذه الزيارة. Vous trouverez ces joints, monsieur le directeur, la liste des élèves participant à la visite. في انتظار الإجابي. Veuillez agréer, monsieur le directeur, mes sentiments distingués. PG liste des élèves, Brahim Adnani.